السلام علیکم ورحمۃ اللہ، چی حال شمئے؟ برابر اتاں۔ مرچی اے دنیا ءِ توکا مئے مسلمان برات گوارانی گوما فلسطین ءَ، سیریا ءَ، برمہ ءَ چی بیگا ایں؟ ظلم، قتل، زنا، لوگ تباہ بیگا، چک یتیم کنگ بیگا، بازیں چک کشگ بیگا، معصومیں۔ او ما شما اے درست چیز بیال کتگا، ما شما وتی زندگی ءَ اچو مصروف ایں کہ ما بیال کتگا کہ مئے مسلمان برات گوارانی گونا دگہ ملکا چی بیگا ایں۔ او اے چیز غلط اے، وہدے کہ مئے لوگا یا کہ مئے ملکا یا کہ مئے قوم ءِ گوما اللہ مکا چیزے بی، ما سک پریشان بئیں۔ او ما دعا کنیں۔ ہمے ڈولا اے بھی مئے مسلمان گوار براتاں، مرچی اشانی سرا کہ مصیبت اتکا، اللہ مکا باندا پوشی مئے سرا بھی اے چیز بیت کن۔ زیادہ ہچ نہ، ما آیانی واسطہ کہ زیادہ ہچ کت نہ کنیں، کم سے کم، کم سے کم ما آیانی واسطہ دعا وا کت کنیں۔ ما وتی دعایانی توکا بھی وتی مسلمان گوار برات فلسطین، سیریا، برما اے درو بیال کتگاں۔ یک باز کسانیں دعائیں، اللہم اعز الاسلام والمسلمین و اذل الشرک والمشرکین۔ و لازم نہیں کہ ما ہمے پیما دعا بکنیں، ما وتی زبانا بھی دعا کت کنیں کہ یا اللہ اسلام ءِ حفاظت بکن، یا اللہ مسلمانانی حفاظت بکن، اللہم احفظ اسلام والمسلمین۔ او نبی صلی اللہ علیہ وسلم ءِ یک حدیثے گوشی، ہما مردم وتی مسلمان برات گوارانی واسطہ آئی ءِ غیر موجودگی آئی واسطہ دعا کن اور آئی ءِ جواب ءَ ملائکہ فرشتہ آمین گوشاں اور آ ہمے دعا لوٹاں کہ ہمے دعایا ما وتی مسلمان برات گوارے واسطہ لوٹگے، اللہ کرا آ ہمے دعایا مئے واسطہ لوٹاں۔ و اللہ سبحانہ و تعالی مئے شمئے حفاظت بکا، مئے مسلمان برات گوارانی حفاظت بکا و ہمے معصومیں چک جو جنگ بیتگاں سیریا ءَ، اللہ آیانا جنت الفردوس نصیب بکا۔ آمین و جزاکم اللہ خیر۔